Alors, hier, on a travaillé, on a fait deux applications sur la liaison covalente simple. On a fait l'exemple de H2O. On a expliqué comment peut-on indiquer le type de la liaison. C'est-à-dire, il ne faut pas compter le nombre de la liaison dans une molécule pour indiquer le type de la liaison covalente. Il faut travailler avec chaque deux atomes parce que la liaison covalente, on a dit, pardon, la définition, monsieur, cette liaison est réalisée entre deux atomes identiques ou différents par la mise en commun. Alors, il faut voir chaque deux atomes combien d'électrons sont mis en commun. Alors, pour le H2O, oui, on a deux liaisons parce qu'on a deux H liés à l'atome d'oxygène. Mais le type de la liaison, c'est covalente, d'accord. Mais est-ce que c'est covalente simple, double ou triple? Pour savoir si cette liaison est une liaison covalente simple, double ou triple, on prend deux atomes. C'est l'atome central qui est l'oxygène avec l'atome qui se lie à l'oxygène. Alors, chaque hydrogène, on ne dit pas les deux hydrogènes font une liaison. Non, chaque hydrogène fait une seule liaison avec l'oxygène. Alors, c'est une liaison covalente simple. Et ça, regardez, monsieur, d'après l'explication, à la fin, on a dit, alors chaque atome d'hydrogène met en commun combien? C'est un doublet électronique. Un doublet électronique, le doublet, c'est-à-dire deux électrons. Et deux électrons, c'est-à-dire c'est une liaison covalente simple. D'après l'image, regardez, CH et CH. Donc, ça, chaque hydrogène fait une liaison covalente simple avec l'atome d'oxygène. On a continué, on a fait autre exemple, c'est le carbone avec l'hydrogène. Chacun de vous, il a bien compris cette leçon, mais par exemple, je veux dire comme Shaima, elle a pensé que le nombre d'électrons de valence est 6. Ou autre que Shaima, peut-être quelqu'un pensait qu'on a 4, 6 atomes de carbone. Ou bien le nombre atomique de H, c'est 4, n'importe quoi. بلحظة أو ما ننتبه لشيء معين بقلب الكيستيون بس أنا جو فو ريبيتي لما أقول مولكول سي اش 4 هيدي المولكول سي اش 4 استاذ يعني عندي ان سول كربون هي يعني سي 1 اش 4 هودي النومبر من هون هني سي لو نومبر داتوم Il y en a un seul carbone et quatre hydrogènes. Donc, on a un carbone et quatre hydrogènes. On continue. De même, toujours, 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 monsieur, lorsqu'on veut expliquer la formation de liaison, il faut de un savoir combien y a-t-il d'atomes pour chaque élément. Pour l'hydrogène, on a quatre atomes d'hydrogène. C'est-à-dire, il faut expliquer pour les quatre atomes d'hydrogène. Et pour ne pas répéter la même phrase quatre fois, on dit chaque atome d'hydrogène a un électron de valence pour assurer. On va dans un bêta assurer. Son octet, son duet, l'atome d'hydrogène c'est K1, il a besoin d'un électron, alors ça va devenir K2, donc c'est obéi à la règle de duet. Chaque atome d'hydrogène a besoin d'un électron pour devenir stable. D'accord?
Pour le carbone, on a un seul carbone. Alors, l'atome de carbone a 4 électrons de valence. Pour assurer son octet, là, nous c'est L4, au besoin de 4, alors devenir quoi? L8. Il a besoin de 4 autres électrons pour devenir stable. On trace, avant de dire alors oh, pour cela, دايما على البريون اذا مش طالب الستركتور دو لويس ترسموها على البريون سمو هيدا الرسم عندنا سي عليها 4 بوا يعني 4 الكترون سيليباتير وهيدي السي في عليها 4 اش مستنين هي شو ديسيني طيب regardez monsieur chaque atome d'hydrogène chaque atome d'hydrogène كم الكترون صار في عنده 2 هيدا عنده 2 هيدا 2 فإذا كل H صار obéi à la règle de Dieu c'est juste طيب pour le carbone est-ce que c'est saturé regardez on a 2 4 6 8 فإذا كمان الكربون كم إلكترون صار عنده كمان 8 لأنه هودي الدوز إلكترون اللي عامل فيهم ليزون مع شاك أش هن إلنا كوما للأش وللسي ألوغ à la fin il faut dire chaque atome d'hydrogène ما بقول les 4 atomes d'hydrogène عطول استاذ بتطلع باخد بين 2 اتوم يعني هايدي وهايدي وهايدي L'état. Mais un quel atome d'hydrogène met en commun un doublet électronique avec l'atome de carbone? Bechot, quel atome mossale assez ou chaque atome mène le barra met en commun, amlet commun, 2 électrons mal carbone en formant la molécule CH4 par une liaison covalente simple. Quel wahde amlet liaison covalente simple? Ça va? Oui. C'est la structure de Lewis. Oui. Et j'ai vu le nom de H2O. Nous avons mis l'eau dans le centre, l'oxygène dans le centre. Yalla, je vais parler de ça. D'accord. Comment est-ce que nous avons mis le doublé? Non, je vais voir, je vais comprendre. Je vais comprendre. Je vais comprendre. انتبهت ان النمبر لل مش النمبر دي الكترون دو فالونس الاو هو 6 عنده 2 بوان فنحط على الاش عشان يا monsieur la structure de Lewis on demande dans un exercice après l'explication ou bien avant ou bien on ne demande pas l'explication de la liaison, peut-être on demande directement la structure de Lewis. Monsieur, c'est quoi la structure de Lewis? C'est-à-dire, donner la formule structurale, structurale, yani marson, de la molécule, mais en utilisant le symbole de Lewis de chaque atome. En utilisant quoi? Le symbole de Lewis. Me roue à la molécule H2O. Mais nisbila la molécule H2O, est-ce? Akid, b'alib exercice, nous avons déjà arrivé le symbole de Lewis, l'oxygène, mais il m'a dit que c'est un peu de l'eau. Nous avons 6 électrons de valence, et nous avons le symbole de Lewis. Deuxièmement, on a 2 hydrogènes, alors c'est H et H. C'est quoi la structure de Lewis? C'est-à-dire, lorsqu'on a tracé la structure de la molécule, il faut indiquer les doublés non liants. Et nous avons dit que c'est le chartat qui est là, il y a les doublés non liants. Nous avons dit que nous avons dit que nous avons dit
من خلال الاستركتور اللي عم نرسمه. طب هل دايما لازم يكون في دوبلي؟ نو. ريغاردي بالموليكول مسيو سي اش 4 بالاكري لا ستركتور دو لويس دو لا موليكول سي اش 4 انا رسمتها فيش دوبلي سافا بس انه رسمت الموليكول بالشكل اللي لازم انا ارسمه. ناخذ اوتر اكزومبل استاذ، انا عندي سي اش 3 بنبلش نكبر الموليكول شوي. سي اش 3 داكور، سي اش 2 او اش. عند هيدي الموليكول هيك اسمه سي اش 3 سي اش 2 او اش. استاذ سي اش 3 سي اش 2 او اش هيدي اون سول موليكول، كلها وحده موليكول. بس مثلا هيدي الموليكول ما بقول لي اكسبليكي لا فورماسيون دو لا ليزون. بوركوا؟ اول شغله استاذ هيك موليكول كبيره ما بيطلب مني اعمل لها اكسبليكي للفورماسيون للليزون. مش الحال عشان ما حدا يقول لي استاذ كومون اون بو اكسبليكي لا فورماسيون دو لا ليزون. ريحوا راسكم منه. هيدي الموليكول بيقول لي بس اكخير لا ستركتور دو لويس. ماشي الحال؟ هلا اذا قال لي سي اش 3 سي اش 2 او اش في الى طريقه ارسمها ونفس عدد الكربون والهيدروجين والاكسجين، اذا اعطاني اياها بطريقه ثانيه بدي اشوف كيف بدي ارسمها. طيب اون سي مسيو انو سي هي عندها 4 الكترون سيليباتير، الاو عندها هيدا الشكل والاش ان الكترون سيليباتير. هيدا ضمني استاذ qu'est-ce que j'ai dit hier si on veut tracer la structure de Lewis on commence par quel atome اللي عنده اكثر الكترون سيليباتير؟ تري بيان، الاتوم اللي عنده اكثر الكترون سيليباتير. طيب هيدي المولكول اي فورمي دو كومبيان دو كربون؟ دو اتوم دو كربون. فاذا استاذ بجيب اول سي ومنجيب ثاني سي، مش هن عليهم اكثر شيء النمبر ريترون سيليباتير؟ من بعد ما نحطهم استاذ بنقوم بنوصل لو دو اتوم دو كربون باغ اون سول ليزون. بالاول ببلش باغ اون سول ليزون، هيك انا المفروض ارسم. بيرجع من بعد السي مين بيكون في عنا؟ اكسجين. الاو استاذ هيدي موليكول وحده، يعني لازم كلهم يكونوا موصلين ببعضهم بطريقه انه ما في ولا اتوم او اثنين اتوم ارسمهم لحال، بده يكونوا كلهم موصلين ببعض. بجيب كمان استاذ بحط الاو وبوصل الاو على السي. ممكن انا اعمل هيك، هيدي طريقة لأنه ممكن أرسم بشكل تاني مثلا. طيب كم بوان سيليباتير استاذ بعد في عنا؟ 6. كم هيدروجين نحن عنا؟ 6. كم بوان استاذ شو بنعمل؟ بنوصل في اش، بنحط عليها اش. سافا؟ وي. سافا؟ وي. طيب استاذ اذا كمان كان معطينا نحن دوني انه الازوت الان هي خمسة، هيدي الآن
بعطي اكزومبل مثلا ان اتش 3 On commence à tracer le 1. Et puis, combien y a-t-il d'atomes d'hydrogène? 3. Alors, à chaque point, avant de continuer, monsieur, dans la molécule de NH3, indiquez ou précisez le type de la liaison covalente. Simple, simple. Une liaison covalente, simple. Simple. Dans la molécule de CH3CH2OH, indiquez le type de la liaison entre le carbone et l'oxygène. Simple. Entre les deux atomes de carbone. Simple. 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 Quoi? Fatima? مش لازم تكون الس تحت محل الاش لانه لازم تكون الاثنين اش معلقين بالاو بالاثنين س معلقين بالاو استاذ برجع بعيد شو ريبيت هيدي كلها مولكيول وحده يعني انا اذا بيجي بقصدك انت هيك كوم سا اش واش ويا محل مش لازم يكون في سيتا تكون كوفالون ما خاص استاذ بندر انا استاذ بتطلع بس بدي ارسم مولكيول اول نقطه اذا حطيتي لي هيدي الاش هون طب كيف بعد بدي اوصل السي والباقي على الاو ساعتها هيدي صارت لوحدها لانه ما عادش في عندي ولا الكترون سيليباتير لكفي الاتوم الباقيين بقلب المولكيول الوحده مش هودي ان سول مولكيول وي فاذا استاذ اذا هيدي ان سول مولكيول يعني طلع انا بس رسمتها كلهم موصلين الاتوم ببعض مش شرط انه الاش هيدي الاش بتكون موصله على هيدي الاو او على تاني كربون بس اللي فيه يقولوا انه كل الاتوم اللي بشكلوا هيدي المولكيول موصلين بين بعضهم وما في ولا اتوم ناقصه وان بلس كل الاتوم اللي موجودين معنا هون بهيدي المولكيول صاروا ساتوري يعني الاش اسوري سون دوي والسي اسوري سون اوكتي والاو اسوري سون اوكتي بيان وي طيب استاذ راح اكتب هلا انا اخر اكزومبل عن الستركتور دو لويس اكريغ دو ستركتور اكريغ دو structure de Lewis possible de ces trois H ces trois H8O. فإذا استاذ عندي أنا هيدي المولكيول يلي اسمه C3H8O شو جيت طلبت أنا؟ تعطوني دو ستركتور دو لويس بوسيبل لـ C3H8O يلا
Vous pouvez essayer de tracer la molécule C3H8O. Bonjour. استاذ في جرب قول واحدة يلا بس لحتى الباقيين كمان يجربوا يا ديما. Définie. ديما دوني مو إذا بدكم فيكم تبعتوا لي، إذا بتحبوا أستاذ فيكم تبعتوا لي على على الشات هون، كل حدا كيف رسم ما عندي مشكلة، وبشوف وبصحح للكل اون ميم تون. قولي كيف عملتها؟ قولي كيف عملتيها. يلا حطيت أول شي سي، وحطيت حد أو وسي حد وسي، وصلت سي مع السي والأو مع السي والسي مع أو. لحظة، خدي نفس علينا ديما. اوكي عيدي من الاول، وحده وحده. اول شيء سي، اول شيء برسم سي. سي عليها 4 الكترون سيليباتير، مش هيك؟ اوكي وبعدين حد او عنده كمان 4 بس سيس، قصدي سيس. طيب كيف بدي ارسمهم للسيس؟ اعطيني كيف بدي ارسمهم. نقطة واحدة، نقطة هون، نقطة هون، اوكي. وبعدين ونقطة كمان على الجنب الثاني، نقطة هون. والاثنين الباقيين تحتها. خمسة. طيب وحد الاو سي. وي وكمان حد سي. كمان حد سي. هلا بنوصل السي مع الاو. بنوصل السي مع الاو. خمسة. وكمان السي. وكمان هي السي مع الاو الثانية والسي مع السي. والنقط الباقيين بنحط عليهم، بنوصل معهم اش بيصيروا ويت ادروجين. كل نقط السي. استاذ انا لقيت طريقتين. 3 4. يلا حاخذ كل ال الاكزامبل، ممكن تعطونا اياهم استاذ. 6 7 8 8. برافو ديما، سي جوست.
Faisan Estaz, comment peut-on savoir si la structure est correcte ou non? Il y a du Regardez. nombre d'atomes. Par le nombre d'atomes de 1, chaque atome dans la molécule assure sa stabilité. L'atome d'hydrogène est stable avec 2 électrons. Regardez. L'oxygène est saturé avec 8 électrons. Ma l'oxygène, deux, quatre, six. Ma fille, 2 électrons une hand, ou 2 électrons d'autre part. Alors, ça, huit, il est saturé. Quel est l'atome dans cette molécule? Est saturé, alors c'est juste. Autre. Il y a la deuxième structure possible. Puis, moi, Mine. Rukaya ou Shaima. Rukaya ou Shaima. Rukaya a dit qu'elle a 2 structures. Tu as une structure. Et puis je vais voir la structure que Rukaya a dit. أول شيء ال C هو أكتر أتوم عنده إلكترون سيليباتير فمنحط 3 C بالنص و Un, يوصلهم مع بعض deux, 3 trois, bravo. وبوصل هيدي السي مع هيدي السي. طب وبعدين بنحط على ميلي منهم oui. ونوصل بس ان دوبلي مع السي Comme ça. وي بيرجع بيبقى عندنا 8 الكترون بنحط على كل ميلي اش يعني هيدي اش وهيدي اش وهيدي اش وهون عندنا اش وهون اش وي فازن استاذ ميم شوز سي جوست هو قال لي سي تروا اش 8 او ما حدد لي وين ترتيبها للاو وهيدا اللي مقصود بين هيدا الاكزومبل اللي اعطيته هون والاكزومبل الاول للسي اش 3 سي اش 2 او اش بالسي اش 3 سي اش 2 او اش استاذ لزمني بهيدا الشكل اللي هو اعطاني اياه انه وين بدها تكون الاو بتكون الاو في عليها اش والنقطه الثانيه اجباري بدها تكون على سي طيب ركيا شو تالت كمان انت قلتي لي بعد عندك ستركتور شو هو بس اذا بدها وسعة. هقر اسمه هون تحت ليش هون أول شي بنحط موليكول تبع السي اتوم دو سي قصدي الأتوم تبع السي باردون كم وحده كل نقط لا بس لا يا أستاذ مش هيك قصدي حدا الأو اول وحده بنحط سامبول دو لويس للسي حدا الأو هذا الاو الأكسجين طيب كيف بدي احط الدبليو السمبول دو لويس شحطتان شحطتان فوق وعلى الجنب هاي ونقطتان هذه نقطتين هاي بالسي منوصل السي مع الأو هيدي منوصل السي مع الأو اوكي مع الأو طيب ومنحط حواليها السي كلها أش هيدي السي بنحط حواليها كلها اش اوكي طيب وبعدين هلا تحت الأو بنحط سي كمان اوكي وهيدي عندها تروا الكترون سيليباتير بعدين بنحط سي حدا كمان وهيدي سي بنوصلهم مع بعض طيب وصلت مع بعض والنقط الباقيين كلها بنحطها اش طيب النقط والنقط كلها بنحطها اش بنحط اش هيدي اش بس ركيه هيدي سي جوست كومبليتمون جوست بس هيدي الستركتور هي ذاتها الستركتور اللي اعطتني اياها ديما اوكي هلا بتقولي يا استاذ بتطلع بالشكل انه هيدي نازله لتحت السي هيدي انت لانك حطيت الالكترون سيليباتير من جهه تحت
دي ما حطيتها يضلوا مع نفس السطر، سي جوست كومبليتمون جوست. بس اذا قلت عم بقول لك بدي دو ستركتور ورسمتي لي هيدي اللي قلت لي اياها والستركتور اللي قالت عنها ديما، انا بكون عم تعطيني انك انت اعطيتيني مام ستركتور، يعني بتاخدي بس نص العلامه. انتبهنا؟ لا اطلع على الستركتور يا استاذ، بده يكون ترتيب الاتوم مختلف. ممكن يجي حدا شو يعمل؟ بعطيكم اوتر اكزامبل كمان. روغاردي. يجي لي يا استاذ بحط دو كربون وبرجع بحط هون الاو. استاذ فيني اقول لي غير ممكن اعتقد. يلا هلا بس لخلص هيدي وباخذ الريبونس اللي قلت استاذ. استاذ هيدي الموليكول اللي انا رسمتها هلا هيدي كمان مثل اللي رسمتها ديما. بوركوا؟ انا فعليا اذا بدي اخذ الشكل استاذ، هو شو عندي شكل؟ اثنين كربون او وسي. طيب انا بالرسم اللي رسمتها ديما، مش اذا بلشت من الجهه الثانيه مش اثنين كربون او سي؟ هيدي هي ذات الرسم اللي اللي قالت عنها ديما، بس انا شو عملت؟ بلشت ارسم فيها بالعكس من الجهه الثانيه. اذا هيدي مثل هيدي كمان يا استاذ. صفا مين اللي قال لي بعد عنده ستركتور؟ اعطونا الستركتور. انا مين؟ بنحط اش. يلا لحظة بس، عرفي عن نفسك. نور. نور، اوكي نور، يلا دي يا استاذ بس لمحيها، لانه كل الستركتور اللي انتم عم بيطلعوا معكم انا رح ارسمه قدامكم. وي تفضل. اش. اش. بعدين بنوصلها بالسي. اوكي. بعدين بنوصلها بالاو. اوكي. بنحط من فوق واحدة دوبلي للأو، بعدها كمان واحدة دوبلي، ومن تحت إلكترون سيليباتير، وبنوصلها على واحدة أش. بعدين السي بنحط إلكترون واحدة فوق سيليباتير، واحدة تحت سيليباتير. أوكي. ومنوصل لتحت على واحدة سي تانية كمان، وبنحط لها 3 إلكترون سيليباتير. أوكي. ومنوصل كل الكترون على واحدة اش. تمام، سي تري بيان. وبعدين السي اللي فوق كمان بنحط بنوصلها على السي التانية وبنعمل مثل اللي تحت. برافو. صح؟ صح، سي جوست برافو، بس هيك دوختينا. بس هو صح. سي جوست، سي جوست، سي كومبليتمون جوست، هيدا تروازيام ستركتور، برافو، هيدا ستركتور صح. بس خليني ارسمها بس لحتى اشوفها رفقاتك بشكل واضح، يعني اتصرف فيها انا بس لوصلهم اياها. ونور نحن قلنا كيف لازم نرسم استاذ، لكن كيف برسمها بشكل انه انا اكون عم بشتغل صح، لانه دائما احنا قلنا اون كومونس اتراسي لي زاتوم دو كربون اللي هن عندهم اكثر ستركتور دو لويس. 1 2 3 4 1 2 3 4 1, 2, 3, 4. On relie quoi? Les atomes. Bonne boîte. هلا استاذ هيدي اللي انت اعطيتيني اياها هي مثل هيدي المولكيول اللي انا رسمتها هون اللي قلت لي عنها شيماء، بس بدل ما تحط الاكسجين على الطرف وين حطيت الاكسجين؟ من تحت. عطيني مش هلا ما في فرق اذا تحت او فوق، بس بدل ما يكون على السي اللي هي على الاكستريميتي حطيتيها على السي اللي هي وين؟ بالنص. وي هيدي اش، هيدي اش. يلا سيس حيخلص الوقت، هودي ثلاثة ستركتور فيكم ترسموا الثلاثة، أنا شو بدي كان؟ دو ستركتور دو لويس بوسيبل. برافو استاذ، شفتوا كل حدا فيكم
طلع عنده ستركتور مختلف. فإذا حرقمهم أنا هون، هيدي 1 هيدي 2 وهيدي 3 pardon c'est 3. يلا ديسيني سا رابيدمون. ومنقلكم ميرسي كتير. بون جورني بون ويك اند. On va continuer la semaine prochaine. Étudiez, s'il vous plaît, étudiez la liaison covalente simple.